بینندگان گرامی تلویزیون اندیشه، درود بر شما. من رضا گوهرزاد هستم و در روز ششم ماه جون 2013 که برابر است با 16 خرداد ماه 1392 شما به تماشای برنامه گام به گام با خبرها نشسته اید. در این روز گذشته بسیاری از خبرها گرچه در ایران در مورد مسئله انتخابات دور میزد و هنوز هم دور میزند و در کشورهای غربی به ویژه در آمریکا مسئله تحریم و تنگتر شدن حلقه تحریم در مورد مسائل مالی ایران، در مورد مسائل نفت ایران، در مورد مسائل خودروسازی پیش و پیشتر می رود. یک باره در زمینه حقوق بشر در کانادا رویداد تازه‌ای نویدی را به طرفداران حقوق بشر در ایران و بیرون از ایران و در مجموع باید بگوییم طرفداران حقوق بشر ایرانی می دهد. روز گذشته به کوشش پیگیر ایرانیان کنشگر در زمینه حقوق بشر از همه گروه ها و از همه دیدگاه ها مسئله فردی نبوده، مجموعه یک خرد جمعی کمک میکنه تا موضوعی در دولت کانادا و پارلمان کانادا به عنوان قطعنامه و بعد به عنوان یک بیانیه از سوی وزیر خارجه در محکوم کردن موضوع کشتار سال 67، قتل عام زندانیان سال 67 بر روی رسانه ها نظرها رو جلب کنه. اجازه بدهید پیش از آن که در مورد کشتار 67 صحبت کنیم، پیش از آن که به خاوران اشاره کنیم، پیش از آن که به هر رویدادی در این دوران اشاره کنیم، برویم به کانادا و تصویر روز گذشته را که بر خبرگزاری ها پخش شد را با هم ببینیم. There are many families of Iranian heritage in my great riding of Oak Ridges Markham and in the Richmond Hill riding of my colleague MPP Reza Moridi and many here with us today in the public gallery. I rise today to recognize a grim anniversary that our constituents will never forget. This summer marks the 25th anniversary of the largest massacre of political prisoners in Iran. In the summer of 1988, thousands of political prisoners were executed without trial. Most conservative estimates suggest nearly 5,000 Iranian political prisoners lost their lives during this period. Many independent legal assessments have concluded that the killings amount to crimes against humanity under international law. Those who carried out this massacre have never been brought to trial. The families of their victims here in Ontario and around the world await justice. Those who lost loved ones can never be truly whole. We want our constituents to know that we support them. Mr. Speaker, today, Canada's federal members of Parliament will consider a motion at the House of Commons to recognize the 1988 summer massacre as constituting a crime against humanity. I hope that the loss felt by our constituents and by Iranians around the country is recognized by the federal government, and then from its official recognition, they find some small measure of comfort. Thank you, Mr. Speaker. The Minister of Research and Innovation on a point of order. Mr. Speaker, I have a point of order, and I believe that we have the unanimous consent to observe a moment of silence to commemorate the victims of the 1998 execution of Iranian political prisoners by the Islamic Republic of Iran. The minister has asked for a moment of silence designating the massacre, and with the member's permission, I'll finish the statement and then come back at the end of the statement for a moment's silence. Is that acceptable to the member? Thank you. Unanimous consent? Agreed. Reports by committees. Last call for reports by committees. The Minister of Research and Innovation on a point of order. Mr. Speaker, I would like to correct my record. I said the year 1998. The actual year is 1988.
The member has a right to correct his record, and that will now show. Pursuant to the unanimous consent offered to have a moment's silence for the individuals that lost their lives to this disaster, I would ask all members of the House to stand for a moment of silence. Thank all members for their cooperation. همان گونه که دیدین، گاهی تصاویر نیازی به سخن ندارد. یک دقیقه سکوت و به رسمیت شناختن آنچه در سال 1367 یا 1988 به عنوان کشتار تابستان 67 زندانیان سیاسی ایران، زندانیانی که در برابر سه سوال قرار گرفتند و با یک علامت انگشت به سوی سمت چپ دیوار و یا سمت راست دیوار زندگی آنها رقم خورد. آیا سر موضع هستی؟ بسیاری از زندانی ها که حتی دوران محکومیتشون به پایان رفته بود در برابر جوخه مرگ، در برابر دادگاه ساخته شده آیت الله خمینی، در برابر این سوال پاسخی که دادند، یا به این محکوم شدند که به سوی جوخه مرگ بروند و یا به سالن دیگر برای اینکه هر روز تعزیر شوند تا نماز بخوانند. بنابر آماری که هست، بعدها هنگامی که در گورستان خاوران همان گونه که در تصاویر می‌بینید یافتند مادرانی که فرزندان خود را از دست داده بودند. هنوز بسیاری از کسانی که فرزندان خود را در تابستان 67 از دست دادند نشانی از محل دفن فرزندان خود نمی‌یابند. حتی گاهی حکومت دستیابی به خاوران را فقط برای یک لحظه حضور مادران در کنارشان بر نمی‌تابد. حادثه‌ای که امسال 25 سال می شود و بسیاری از مادران، همسران، کودکان، پدر، همسر، فرزند، برادر و خواهر خیش را در این بیدادگاه از دست دادند. دولت کانادا و مجلس کانادا در سخن خواهیم گفت با دوستانمون در این زمینه اونچه که مطرح کردند بسیار قابل توجه است. در دورانی که انتخابات در ایران فضای ایران را انتخاباتی کرده، یک خبر، خبری که در راستای حقوق بشر است و به ویژه در شرایطی که یک کشور تا به کنون چنین کاری را نکرده، به رسمیت شناختن و بیان این موضوع اهمیت بسیاری دارد و کوششی است که کوشندگان حقوق بشر انجام دادن. روی خط اسکایپ آقای محمد حقشناس رو داریم، یکی از کوشندگان را که روز گذشته نیز با ایشون گفتگوی تلفنی داشتم و حال می رویم با ایشان گفتگو کنیم و بیشتر ما را در جریان این حرکت و این کنش اجتماعی بگذارن. درود بر شما جناب حقشناس عزیز و سپاس از زحمتی که می کشید و یک خسته نباشید بزرگ. خیلی ممنون، سپاس از شما و سلام به تمام بینندگان عزیزتون. خب به ما بگویید که چه گذشت در این شرایط، در این فعالیت چگونه بود که به اینجا رسیدیم؟ میدونم که به هر حال این اونچه که به عنوان قطعنامه از مجلس داده شده و دولت و اونچه که سخنگوی دولت اون رو خونده دو تا بیانیه متفاوت هستن و حالا شما بهشون اشاره خواهید کرد، ولی مسئله حرکت شما دوستان حقوق بشری در کانادا چگونه در این زمینه حرکت کرد و چگونه شد که به این مهم دست یافتید؟
در ابتدا بر گزارشی که شما اشاره کردین بهش و پخش شد، در واقع اون چه بود که در پارلمان ایالت اونتاریو گذشت؟ بله، اونم آقای دکتر رضا مریدی بود که وزیر امور تکنولوژی و فنی هستن. بله بله، یک ایرانی تبار. دقیقاً بله، ما گروهی از دستاندرکاران این کمپین به اتاوا رفته بودیم و شاهد تصویب قطعنامه‌ای در پارلمان کانادا شد. قبل از اینکه من به نکات دیگه بپردازم، فکر کنم بد نیست که قطعنامه رو که من توش خیلی کوتاست اونو براتون بخونم که بعد با سوالات دیگه‌تون پاسخ خواهم گفت. خواهش می‌کنم، بفرمایید. متن قطعنامه چنینه: این مجلس کشتار جمعی زندانیان سیاسی ایران در تابستان 1367 را جنایت علیه بشریت قلمداد کرده و آن را محکوم می کند و در بزرگداشت یاد آنهایی که در گورستان دست جمعی خاوران و دیگر گورهای دست جمعی ایران به خاک سپرده شدند، روز اول سپتامبر را روز همبستگی با زندانیان سیاسی ایران اعلام می دارد. این متن قطعنامه‌ای بود که توسط در واقع 5 حزب موجود در پارلمان کانادا به طور متفق القول به تصویب رسید. یکی از ویژگی‌های این قطعنامه در واقع همینه که 3 حزب عمده از طیف راست، میانه و چپ و 2 حزب کوچک دیگه هر 5 تا با متفق القول قطعنامه رو به تصویب رسوندن. کوشش ما در واقع از سالها قبل شروع شده بود. ما توی کانادا تقریبا میشه گفت به طور یقین از 21-22 سال قبل هر سال یادمان این کشتار و یادمان این دوستان که از دست داده بودیم و بر هر سال برگزار میکردیم، ولی همیشه در اندیشه بودیم که واقعا چه باید کرد که این جنایت تاریخی واقعا زیر خاک ها پوشیده نمانه، چون همونطور که میدونید چه جامعه بین المللی و چه خود ایران اینو واقعا تا حدی پوشانده بودن. حتی اگه به قطعنامه‌های سازمان ملل در اون سال سال 1980 مراجعه کنید یا حتی بعداً، میبینید خیلی اصلا خیلی اشاره مشخصی به این قضیه نشده. از این جهت هر سال ما بزرگداشت داشتیم و هر سال در این فکر بودیم که اینو واقعا یه قدم پیشتر ببریم. دوستان در سراسر دنیا حدود 7-8 سال پیش مسئله این قضیه رو به طوری خیلی جدی‌تر دنبال کردن که منجر به ایران تریبونال شد و همونطور که در جریان هستید ایران تریبونال واقعا سنگ بنایی بود برای اقدامات بعدی، چون در سال گذشته حکمی صادر شد که رژیم جمهوری اسلامی رو به عنوان مجری جنایت علیه بشریت محکوم کرد. بعد از اون سوال باز برای ما این بود که چه باید کرد، چون واقعا اونهایی که به عمق این قضیه میپردازن راهی ندارن جز این که این خط رو تا آخر برن، یعنی این که باید مسببان و مجری این جنایات در مقابل ارگانهای بین المللی پاسخگو باشن، باید اونا به محاکمه کشیده بشن و پاسخ بدن که واقعا در اون دوران چی گذشته، چون اون چیزی که تاکنون معلومه واقعا تمام قضیه نیست. مثلا در رابطه با تعداد کسایی که در سال 67 اعدام شدن، حدود 4482 نفر تا به حال به شکل مکتوب در مثلا عفو بین‌الملل ثبت شده، ولی اینا افرادی هستن که فقط در شهرهای بزرگ مثل تهران یا شهرهای عمده هستند، در صورتی که از شهرهای دیگه، از زندانهای دیگه واقعا هنوز خبر خاصی نیست. اگه به دهه 60 به طور کلی برگردید، مثلا سالهای 60 واقعا هزاران نفر فقط به خاطر یک پخش اعلامیه، داشتن یک اعلامیه، نمیدونم ارتباط با یک فرد ساده بدون توجه به هیچگونه نکته قضایی واقعا اعدام شدن. به آرکایو خود رژیم برید، روزنامه‌های رسمی اون دوران، کیهان و اطلاعات، خیلی راحت این ارگان‌ها رو فقط تو سال 60 تاریخ ورق بزنید
هزاران اسم در این ارگان ها وجود داره که خود رژیم اعلام کرده اینا رو اعدام کرده و متاسفانه خیلی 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 تعداد زیادی از اینا کودک بودن، چون از لحاظ قضایی میدونید که سنها از لحاظ رژیم جمهوری اسلامی برای دختران 9 سال و برای پسرها 15 سال برای محاکمشون تعیین شده، در حالی که ایران امضا کننده پیمان نامه کنوانسیون حقوق کودک هست و زیر 18 سال اصلا اعدام در اون کنوانسیون محکوم هست. دقیقاً دقیقاً. و برو توی دهه 60 اون چیزی که مشخصه اینه که ده ها هزار نفر واقعا قربانی شدن و این تاریخ ما نباید از فراموش کنیم، چون شاید نسل کنونی واقعا از این قضیه خبر نداره، تازه یواش یواش داره این اخبار بیرون میاد و نسبت به قضایا آگاه میشن و هر کدوم که مد خارجی ها وقتی که میشنون اصلا براشون خیلی تعجب آوره. ما با این نمایندهای پارلمان که صحبت میکردیم وقتی که مدارک در اختیارش میذاشتیم اصلا واقعا متعجب میشدن، خیلی به شکل ناباورانه ای با قضیه برخورد میکرد. از این جهت میخوام مطرح کنم که واقعا یک قدم به جلو بود و کانادا تو این قضیه در زمینای حقوق بشر در رابطه با کشورهای دیگه خب نقش خوبی تا به حال ایفا کرده. در رابطه با ایران هم اگر به مثلا طی دهه گذشته بپردازید میبینید که همواره در زمینه حقوق بشر حامی ما بوده، منتها خب این باز احتیاج به تلاش و فعالیت روزانه واقعا دوستان ما داره. تو این کمپین افراد خیلی مختلفی دخیل بودن، از تمام طیفا واقعا، از هر کسی که واقعا اسم ببرید، از هر تفکری و از هر شغل و پیشه‌ای، چون جنایت علیه بشریت یعنی دیگه مرز ایدئولوژیک نباید بشناسه بلده. به این ترتیب درستش هم همینه که همه با هر گرایشی کمک بکنن که این فاش بشه، آشکار بشه، رسوا بشه اون حرکتی که انجام شده. دقیقاً دقیقاً. در خدمتتون هستم اگه سوالی. جناب حق‌شناس، فقط شما اشاره کردین که شما قطعنامه پارلمان رو خوندین، میدونم که در کانادا وزیر خارجه یک قطعنامه شدید اللحن‌تر صادر کرد، میتونیم به اونم اشاره بکنین اگر ممکن است؟ من دولت کانادا خود همونطور که آگاهی حزب محافظه‌کار چیز سرکاره و حزب محافظه‌کار خب خیلی برخورد قاطع‌تری با جریانات به اصطلاح حزب الله داره از دیدگاه خودشون و به همین خاطر هم خب به مراتب برخوردش خیلی سریع‌تره در رابطه با رژیم جمهوری اسلامی. مسئله ما خب عمدتاً در رابطه با حقوق بشر بود و نمی‌خواستیم در زمینای دیگه سیاست بین‌المللی وارد قضیه بشیم و خب طبیعتاً ایشون چون در مقام وزیر امور خارجه هستن هرچی رو میتونن مطرح کنن. البته خب ما هیچ اعتراضی بهش نداریم و میدونیم خب اون چیزی که مطرح کردن اتفاقا خط خیلی مستقیمی است، در سه پاراگرافی که دارن جنایت جمهوری اسلامی رو در درون نام میبرن، بعد دست جمهوری اسلامی رو در اون چیزی که در تروریسم جهانی به وجود میاد رو هم بهش متصل میکنن، بعد موضوع ایرانی کانادایی ایرانی تبار خانم زهرا کاظمی رو به میان میارن. در واقع از سه مؤلفه استفاده میکنن تا هویت ضد حقوق بشری و ضد انسانی جمهوری اسلامی رو روش یک در واقع مهر بزنن و نشون بدن که کیست، و خیلی بیانیه مشخص و محکمی بودش. بله دقیقاً دقیقاً، یعنی بیانیه فوق‌العاده خوبی بود، با هم باش موافقیم، ولی بیانیه‌ای که ما برده بودیم به مجلس و واقعاً داشتیم پیش می‌بردیم بیانیه بود که در ابتدا مطرح کرد. بسیار عالی. فقط یه پرسش باقی میمونه، از اینجا به کجا باید رفت؟ من باورم این است که این حرکت شما میتواند موجب یک کوششی بشود که نشون بده میتوان این کار رو کرد. دوستانی که در اروپا هستن، اتحادیه اروپا خیلی نزدیکتر و راحتتر میتواند اون چی که در کانادا به وجود آمده رو پیش رو داشته باشه، بهش فشار بیارن که این کار انجام بشه، آشنایی بیشتری با این زمینه دارن. کسانی که در آمریکا هستن میتونن همین کار رو بکنن، به این ترتیب میتوان این روند رو دنبال کرد. دقیقاً، هدف ما در با دوستانمون در اروپا و همچنین در آمریکا در تماس هستیم. البته تماسمون با آمریکا خب محدود به شهرهای خاصه. در اروپا میدونیم که زمینه خیلی مساعدی در رابطه با کشورهای اسکاندیناوی هست در وهله اول برای پیش بردن این سیاست، چون اگر به لایه‌های سال‌های گذشته سازمان ملل مراجعه بکنید میبینید اونا هم همیشه همگام با برخی از اون کشورها و همگام با
کانادا واقعا از مبارز از حقوق بشر در ایران دفاع کردن و سعی داریم که قدم بعدی در این کشورها باشه و در پارلمان اروپا. البته بعد بعدن موضوعی که روز اول سپتامبر رو در اصل مشخص کردن، خودش این روز در آمدنش در تقویم یک کشور به عنوان روز دفاع از زندانیان سیاسی و مسائل حقوق، نگاه به مسئله حقوق بشر در ایران میماند و در این ماندگاری است که میشه پیرامون اون حرکت کرد و کمک کرد. دقیقاً در واقع در تاریخ ثبت شد دیگه، یعنی هم جریان ایران تریبونال هم این واقعا در تاریخ ثبت و به فراموشی این جریان نخواهد واقعا پیوست. من در پایان فقط این رو بهش اشاره کنم همراه با شما، پیش از اینکه از شما خداحافظی بکنم، درست در شرایطی است که کاندیداهای ریاست جمهوری در ایران هنگامی که با هم گفتگو می‌کردند از هر گرایش راستی که هستن، میخواد از اصولگرایان سنتی باشه یا از اصولگرایان نوین باشه، از میخواد جلیلی باشه یا میخواد از اصلاح طلبان باشه، میخواد آقای عارف باشه یا روحانی یا رضایی و قرضی، هیچ کدام به مسئله این حقوق بشر و این مسائل که طبیعی است که اشاره نمی کنن، ولی اصلا وارد فضای سیاسی و امنیتی وقتی بهش اشاره می کنن به این فضا اشاره نکردن. دریغا و شگفتا که در سال 88 هم که این همه جنبش سبز توانست کوشش بکنه و حرکت بکنه، باز هم کسانی که سردمداران جنبش سبز بودند در درون ایران، اونها هم اشاره به این کار نکردند و این حرکت شما و دولت کانادا و مجلس در روزهای نزدیک به انتخابات گام بسیار مثبت و ستودنی است. خیلی ممنون از شما، واقعا تشکر میکنم از همگامی و همیاریتون با ما و این وقتی که در اختیار ما گذاشتید برای انعکاس این خبر مهم. من از شما سپاسگزاری میکنم و به شما خداحافظی میکنم. وقت بخیر میگم، به امید روزهای بهتر، به امید آزادی برای مردم ایران و همگامی همه با هم. با امید اون روز و یقینا دیر نخواهد بود. سپاسگزارم. خب بینندگان گرامی، اجازه بدهید که در این بخش از برنامه به پیام‌های بازرگانی بریم و بازگردیم و منظر دیگر و گفتگوی دیگر از برنامه رو با هم همراه باشیم. خواب به پایان رسید. چنانچه علاقه‌مند به کسب درآمدی بیشتر هستید، حال می‌توانید با استفاده از نرم افزار خودکار ارائه شده توسط bullseyetraders.com در 24 ساعت شبانه روز، در شب‌ها، حتی بدون آنکه بیدار بمانید، کار خرید و فروش شاخص‌ها را به نرم افزار خودکار محول کرده و دارای درآمد احتمالی شوید. فرامرز بحثشو هستم، مدیریت Bullseye Traders. خیلی خوشحالم خدمتتون عرض کنم که کمپانی Bullseye Traders سیستمی که چندین سال به طور متوسط درآمد ماهیانه 50% داشته، در حال حاضر به صورت خودکار و اوتوماتیک برای خرید و فروش و پول درآوردن احتمالی در مارکت به شما عرضه میکنه. حال می توانید بدون آنکه مجبور شوید در کنار کامپیوتر قرار گیرید، در شبانه روز، من جمله در شبها، در زمانی که خواب هستید، کسب درآمد کنید. در کلاس های رایگان اولیه Bullseye Traders با مراجعه به وبسایت و کلیک کردن بر گزینه کانتکت آس شرکت کنید. bullseyetraders.com دفاتر حقوقی دکتر خسرو اسلامی، وکیل رسمی دادگاه‌های کالیفرنیا و فدرال آمریکا در خصوص مهاجرت به آمریکا، عکس گرین کارت از طریق فامیل، از طریق اجازه کار دائم، نامزدی و ازدواج و از طریق سرمایه گذاری، گرفتن انواع ویزا، ویزای نامزدی، تحصیلی و ویزای تجاری، ویزاهای اقامت دراز مدت از طریق کار و مدرک لیسانس، از طریق سرمایه گذاری کوچک و خرید کسب و تجارت و از طریق کار با ثبت شرکت و مدیریت شعبه یک شرکت خارجی در داخل آمریکا، گرفتن تابعیت آمریکا، دفاتر در لس آنجلس و در ولی. 818-883-5510 310-441-5510. بینندگان گرامی تلویزیون اندیشه، وقت بخیر به شما. ما در روز
ششم ماه جون 2013 هستیم که برابر است با 16 خرداد ماه 1392. در آستانه انتخابات هستیم. در روز گذشته در مناظره انتخاباتی که برگزار شده بود چیزی جز یک طنز رو به نظر نمی آورد، جز اینکه فقط در کنار این طنز فقط آقای روحانی و آقای عارف کوشش کردند از مسائل فرهنگی و هنری صحبت کنن و حتی از آقای شجریان یاد بردن، شجریانی که تصویر و صداش در جمهوری اسلامی این روزها سالهاست که پخش نمیشه و به این ترتیب کوشش کردن که از این گذر برای خودشون طرفداران تازه تری رو جلب کنن. ولی اون چه که در مناظره روز گذشته بود بیشتر نظر رو که بهش مینداختی میدیدی که اون فرهنگ روزه، فرهنگ هیئت، فرهنگ سینه زنی رو هم آقای ولایتی هم آقای جلیلی به گونه‌ای مطرح کردن که از نظر فرهنگی از کجا گام خواهیم داشت و به کدام این سو خواهیم رفت. در کنار مسئله انتخابات اگر گذر بکنیم که بی‌تردید در خبرهای متفاوت خواهید دید و این روزا بازارش برخلاف اینکه جمهوری اسلامی تصور می‌کند که بازار انتخابات گرم است و کوشش می‌کند که مردم رو به روی صندوق‌های رای در هفته آینده جلب بکند، ولی به نظر میرسد که آنچنان این مضحکه‌ای که به وجود آمده و این طنزی که در درون خود این انتخابات هست رونق تازه‌ای رو به اون نمیده و حتی بازار انتخابات رو گرم نگر نمیداره. این رو میتوان هم از مناظره دید، هم از حرکت‌هایی که در درون این گام‌های انتخاباتی که در ایران هست دید. چند روزی بیشتر به انتخابات نمانده، ولی در همین گامی که چند روزی بیشتر به انتخابات نمانده به فرض اصلاح طلبان که در تلاش هستن با هم ائتلاف کنن هنوز نتوانستن بین روحانی و عارف روی یک نفر نظر داشته باشن یا به قول خودشون اجماع بکنن. راستگراها و اصولگراها هم در اصل نتوانستن در بین ولایتی و حداد عادل و قالیباف و آقای جلیلی به قول خودشون اجماع کنن، چون آقای قرضی که در اصل زیاد مطرح نیست در بین این چند نفر. و اون مسئله اسلامی و دموکراسی اسلامی رو هم در گفتگوهای دیروزشون مطرح کردن و به اینجا رسوندن که اون چه که غرب با ایران مخالفت داره با دموکراسی اسلامی است که در ایران به وجود آمده، یا به قول آقای جلیلی دموکراسی دینی یا مردم سالاری دینی. اینها هم از مناظر جدید فلسفه در ایران و دیدگاه‌های این آقایان هست که وارد گفتمان سیاسی ایران دارن میکنن. بگذاریم از انتخابات. ترکیه روز به روز مسئله دامنه اعتراض ها شکل جدیتر خودش رو میگیره. ترکیه‌ای که تصور میکرد که میرود به سوی اینکه در بهاری که داره راحت به تابستان برسه و تصور نمیکرد که اونچه که در کشورهای نزدیک سوریه همراه اونها و اونچه که در بهار عربی رویداد به ترکیه نزدیک بشود، تصویری که میبینید میدان تقسیم است. تفاوت زیادی با میدان آزادی یا میدان تحریر قاهره یا هر میدان دیگری در خاورمیانه در هنگام درخوردها و اغتشاشها نداره. اونچه که مهم هست این است که در حال حاضر این کوشش که بر اساس فقط یک مسئله محیط زیستی آغاز شد به جایی رسید که اعتراض‌های همه جانبه مردم رو بیشتر و بیشتر کرد و گروه‌های سیاسی، سازمان‌های سیاسی متفاوت وارد این تظاهرات و این حرکت شدند، تا جایی که پس از کشته شدن یک نفر و زخمی شدن شمار زیادی تقاضای استعفای و برکناری رؤسای پلیس استانبول و آنکارا از یک سو، عذرخواهی که معاون نخست وزیر انجام داد و از همه مهمتر اصلا مردم تقاضای این رو دارن که دولت اردوغان پایین بره، دولتی که تصور میکرد محبوب همه مردم هست. در این بخش میرویم به استانبول و گفتگو میکنم با آقای آیدین اخوان از جوانان ایرانی سیاسی در استانبول. بینندگان گرامی تلویزیون اندیشه، درود بر شما. به شما که در هر کجای جهان هستین وقت بخیر. مسئله ترکیه و حضور مردم در خیابان‌ها در 67 شهر که در یک هفته گذشته آغاز شد از مجموع 82 شهر بزرگ ترکیه بحرانی را برای ترکیه از نظر مسائل داخلی و
و به ویژه از نظر مسائل روابط بین الملل نیز آغاز کرده. حضور مردم در خیابان‌ها که نخست از مسئله یک پارک و قطع درختان یک پارک و جایگزین کردن اون به وسیله ساختمان‌های تجاری آغاز شد، حال به حرکت‌های اعتراضی و پرسش‌ها و تقاضاهای بیشتر مردم می‌انجامه. روی خط و ترکیه آقای آیدین عزیز رو داریم که با ایشون به گفتگو میشیم که از کوششگران سیاسی هستند. درود بر شما جناب آیدین و وقت بخیر. سلام عرض میکنم، منم وقت بخیر میگم خدمتتون. شما در کدوم شهر هستید؟ من در استانبول ساکن هستم. خب شما به این ترتیب به نزدیکترین نقطه این حرکت ها هستید. نخست اینکه در حال حاضر رویارویی پلیس در این روزها با مردم چگونه بوده؟ ببینید، در واقع در من اجازه بدین که یه توضیح کلی بدم که به سه بخش میشه تقسیم کردین واقعه رو، که در واقع حضور پلیس تقسیم میکنه این بخش ها رو و با اون تعریف میشه. در واقع مرحله اول مرحله بود که یک سری از فعالین صرفا توی پارک بس نشستن و اعتصاب کردن که تعدادشون که شب خوابیدن و تعدادشون از 500 نفر یا نهایتاً 700-800 نفر تجاوز نمی‌کن. اما در روز جمعه در واقع با که صبح خیلی زود حمله پلیس انجام شد و حمله خشونت‌آمیزی هم بود، باعث شد که واکنش‌ها و اعتراضات خیلی گسترده و وسیع در خود استانبول اول و بعد در شهرهای دیگه انجام بشه نسبت بهش و در واقع احساسات مردم رو تحریک کرد و همه از هر گروهی که بودن فرقی نمی کرد به حمایت از این حرکت برخواستن و خواسته های دیگه ای مطرح شد. این درگیری ها حدود دو روز در خود استانبول در میدان تقسیم به شدیدترین شکل ممکن در واقع در یک ساختاری مثل ترکیه با تعاریف موجود اینجا در شدیدترین شکل ممکن در واقع پلیس دخالت کرد، تلاش کرد که کنترل بکنه و فکر میکنم که همبستگی خیلی خوب مردم ترکیه و پوشش رسانه‌ای مناسب با کنش‌های بین‌المللی که به این اتفاق افتاد باعث شد تو روز دوم حدود ساعت 3:04 بعد از ظهر پلیس بعد از اینکه اردوغان یک سخنرانی کرد، البته پلیس در واقع میدون تقسیم استانبول رو خالی کرد، ولی درگیری ها توی خود استانبول در قسمت در بشیکتاش در اون قسمت کاخ دولماباچه جایی که دفتر نخست وزیری بود اونجا هستش اونجا ادامه پیدا کرد و درگیری های پراکنده اطراف میدون بود، پرتاب گاز اشکاور، استفاده از ماشین های آب پاش و هنوز هم ادامه داره مخصوصا شب ها تو اون منطقه. ولی مسئله ای که هست الان میدون تقسیم صحنه درگیری نیست در استانبول، اما شهرهای دیگه که در واقع فوکوس خبری روشون نیست، تو چشم جهان نیستن و دیده نمیشن خیلی زیاد، اونجاها درگیری ها داره و همون شدت اولیه اونجا اتفاق میفته. یعنی تو آنکارا کماکان همون درگیری هایی که روزهای اول بود هست، توی ازمیر، توی آدانا، توی شهرهای دیگه، حتی مثلا توی منطقه کارادنیس که پایگاه سنتی حزب آکپه و اصلا شهر ریزه که زادگاه اردوغان هست هم امروز در واقع درگیری هایی گزارش شده ازش. بله. آیدین عزیز، اگر به یک نکته توجه رو کنیم، شما فرمودین که روزهای اول پوشش خبری خوب بود. یکی از اعتراض هایی که گروه‌های سیاسی این روزها بر تلویزیون های ترکیه داره این است که شما در لحظاتی که مردم در خیابان ها کشته میشن، شما به قول معروف مثل ما میگیم طبیعت بیجان، مسائلی از طبیعت و فضا نشون میدادین و زندگی نشون میدادین، هیچ خبری رو از انعکاس نمیدادین از حضور مردم در خیابان ها. چه اندازه این مسئله واکنش اعتراض گروه های سیاسی به رسانه های همگانی ترکیه به ویژه شماره بالای تلویزیون در ترکیه تاثیر داشت؟ ببینید، در واقع یه بخش عمده‌ای از نارضایتی اساساً از همین رسانه‌ها هستش که چرا پوشش لازم رو ندادن و حمایت لازم رو از مردم نکردن، با توجه با وجود اینکه این تلویزیون‌ها عمدتاً خصوصی هستن و خب تلویزیون دولتی طبیعی هست که این پوشش رو نده، ولی انتقاد اصلی روی تلویزیون‌های خصوصی هست که اونها هم در واقع روزهای اول حداقل این پوشش خبری رو نمی‌دادن.
و یه سری تلویزیونی که متعلق به احزاب مخالف دولت هستن، مثل تلویزیون حزب جهپه که اسمش از هالک تیوی، یه سری یا تلویزیون حزب ناسیونالیست ایشچی، اونها صرفاً اونها هم تلویزیونی نیستن که همه دسترسی بهش داشته باشن، تلویزیون های کابلی هستن که تو بعضی جاها میشه اونها رو گرفت، یعنی باید حتما خریداری بشه حق تماشاشون. خب با توجه به اینکه الان فصل گشایش مدارس دانشگاه ها نیست و خود به خود در فصل تعطیلی هستیم، جوانان و دانشجویان و دانش‌آموزان رو در تصاویری که مقابله میشه از نظر تلویزیون های جهانی راحتی میشه مشاهده کرد و به بالای زنان در جمعیت شاهده میشه و از سوی دیگر هنرمندان تولیده شد که گام به گام با مردم در این حرکت ها بودن. شما ارزیابیتون از شرایط چه بودن؟ ببینید، در واقع یک مسئله اساسی و یک خصلتی که این جنبش فعلی در ترکیه داره، من کاملا میتونم نزدیک ببینمش با اون همون خصلتی که جنبش سبز در ایران داشت. یعنی یک جنبشی هستش ابرگونه که در واقع فارغ از گرایش سیاسی، تمام مردمی که احساس میکنن بهشون توهین شده، احساس میکنن تحقیر شدن، احساس میکنن در این سیستم نادیده گرفته شدن، همه اینها رو متحد کرده زیر چتر اعتراض به تخریب این پارک و سیاست‌های در به صورت کلی سیاست‌های نئولیبرالی دولت ترکیه. و از قضا به شدت مشهود حضور جوانان توی این جنبش و حضور همونجور که فرمودید شما، حضور هنرمندان، حتی هنرمندان سینماشون شناخته شده ترین ها اومدن اعلام حمایت کردن. قانون بازیگران تئاتر، قانون یعنی در واقع اتحادیه هنرمندان تئاتر ترکیه که در واقع تو اکثر اعتراض ها حضور دارن و خیلی قانون مترقی هستن، اونها هم حضور فعال دارن از روز اول توی پارک و در واقع همین باعث شده که این اتحاد و این در واقع گسترش این جنبش رو وسیع‌تر بکنه. تا چه اندازه میشه به خواستهایی که در این روزها مطرح میشه؟ روز گذشته در خبرها بود که افزون بر مسئله اون پارک و درختان و این ماجرایی که فقط آغازگر این حرکت بود و متوقف کردن اون، به جز اینکه از پلیس خواسته شد که در حرکتهاش مسئله گاز اشکاور رو در برابر مردم بذاره کنار، خواسته های تازه یایی داره مطرح میشه؟ یعنی خواسته هایی که سنفی و سندیکایی باشه و در برگیرنده مثلا حرکت های کارگران باشه، یه چیزایی که بتونید به شکل جانبی اعتراض های مردم رو به آقای اردوغان مطرح کنه؟ ببینید، خواسته، چون که همونطور که گفتم خصلت این جنبش در واقع به این شکل هست که از همه گروه ها، من خدمت شما بگم، یعنی از احزاب، یعنی چپگراترین احزاب و گروه های ترکیه، گروه های مارکسیست که در واقع در ابتدای حرکت حضور داشتن و بعد گروه های ملیگرا هم پیوستن به این جنبش و کسانی که اصلا سیاسی نیستن در واقع حضور دارن توی این جنبش، خیلی خواسته مشخص صنفی سیاسی از ابتدا مطرح نبوده. یک خواسته عمومی هست و اون هم احترام و این حق حیات اجتماعی مردم رو به رسمیت شناختن از طرف دولت ترکیه هستش. ولی از دیروز در واقع دو تا از بزرگترین فدراسیون‌های کارگری ترکیه، کسک و دیسک، پیوستن به اعتراضات و دیروز یک اعتصاب عمومی رو اعلام کردن و امروز هم دیروز هم امروز در صحنه اعتراضات توی شهر آنکارا حضور پیدا کردن و به نظر میرسه که داره گسترش بیشتری توی پهنه سیاست ترکیه پیدا میکنه. مثلا گروه های کرد سکوت کرده بودند و کردها در واقع تا 4-5 روز اول به دلیل مسائلی که با خود رابطه‌ای که با در مورد پروژه صلح دولت و PKK در جریان هست سکوت کرده بودند ابتدا
ولی دیروز شروع کرد از دیروز شروع کردن با پرچم هاشون. طبیعتا افراد بودن ولی به معنای هویت سیاسی دارم مطرح میکنم. دیروز شروع کردن با پرچم هاشون شرکت کردن. اتحادیه‌های کارگری شروع کردن با پرچم هاشون و با هویت خودشون وارد جنبش شدن. ولی خواسته ها در واقع خواسته اصلی که مطرح شده و با آقای آرینج دیداری که داشتن نمایندگان مخالفان، خواسته هایی که مطرح کردن اونجوری که تو خبرها بود خواسته های عمومی هست، از جمله اینکه این طرح متوقف بشه و این پارک به صورت فعلی باقی بمونه. یک ساختمون تاریخی هم در قسمت شمالی میدون هست که مرکز فرهنگی آتاتورک هست اسمش، که اون رو هم در طرح آقای اردوغان هست که اون تخریب بشه و یک ساختمان اوپرا به جاش ساخته بشه. اون رو هم خواستن که حفظ بشه به همین شکل فعلی. خواستن که از تمام آسیب دیدگان این خشونت ها دلجویی بشه و در واقع تمام بازداشت شده های این جریانات چند روزه آزاد بشن و در شهرهایی که پلیس خشونت بیش از حدی نشون داده از خودش، اون در واقع فرماندار و فرمانده نیروی پلیس در این شهرها از کار برکنار بشن. خواسته هایی که مطرح شده به صورت رسمی اینها هست. ولی خب شعاری که مدام تکرار میشه و در واقع بیت الغزل شعارهای مردم هست، استعفای دولت و استعفای شخص اردوغان رو میخوان. اتفاقا میخواستم همین به همین نکته برسم که تا چه اندازه به این مسئله نزدیک شدن. یه پرسشی که در این میان مطرح هست، حرکت اسلامگرایانه آقای اردوغان و حزبش در ماهای اخیر تا اندازه مشخص و مشهود بوده، تا چه اندازه این حرکت ها تأثیر گذاشته در اعتراض مردم، یعنی حلقه اسلامی کردن بخشای از زندگی مردم در ترکیه، تا چه اندازه تنگتر شدنش موجب شده که مردم در اعتراض ها همگانی تر وارد حوزه اعتراض بیان؟ ببینید، من چون در به صورت کلی جامعه ترکیه جامعه اسلامی هست به صورت فردی، نه به صورت اسلام سیاسی البته، ولی نکته‌ای که میخوام روش تاکید کنم اشاره به یک شعاره که شعار یکی دیگه از شعارهایی که خیلی مشترکه و همه همصدا اون رو فریاد میزنن، اینه که شعار میدن که ما دوش به دوش علیه فاشیسم ایستادیم و میجنگیم، مبارزه میکنیم. من فکر میکنم که این فاشیسم در واقع درسته، یک سویه مذهبی داره این شعار، یک اشارهی به سویه مذهبی دولت ترکیه و تلاش هایی که برای اسلامی کردن برخی قوانین داره و قدم به قدم داره پیش میاد داره، ولی مسئله کلیتر فکر میکنم که روی کرده و سیاست های نئولیبرالی دولت ترکیه است که در واقع یک مدلی از نئولیبرالیسم اسلامی در منطقه هستش و به این معنا که داره حیات اجتماعی مردم رو مورد حمله قرار میده و مردم از این جنبه است که دارن احساس خطر میکنن، حالا چه با اسلام چه با هر چیز دیگه ای. یعنی ممکنه در یک جامعه اسلامی سکولاریسم این کار رو انجام بده یا برعکس. در واقع مردم احساس میکنن که نادیده گرفته شدن و حیات اجتماعی مطلوبشون مورد هجوم قرار گرفته از طرف قدرت سیاسی و طبیعتاً در این شکل فعلی ترکیه اسلام هم نقشی داره در این زمینه. ولی به عنوان مثال این مسئله پارک و مسئله تخریب پارک و ساخت یک مجتمع تجاری به جای اون خیلی تعبیر اسلامی نمیشه ازش کرد. نه، من منظور پارک رو یا مسئله اسلامی رو به این منظور که قوانین اسلامی رو نزدیکتر شدنش روز به روز در ترکیه در چند ماه گذشته شاهدش بودیم و تا چه اندازه اعتراض مردم در این روزها به این مسئله هم وجود داره یا نیست؟ عرض میکنم اعتراض مردم در واقع به نوع حرکت حکومت هست، به اصل یعنی طبیعتاً درست میگید این هست، ولی منظورم اینه که باید کلی تر دید این ماجرا رو. در مسئله خیلی بنیادی تر و کلی تر است، خاص نشده. دقیقاً همینطوره. بله، من از شما سپاسگزاری میکنم و به شما وقت بخیر میگم. میدونم وقت در ترکیه و
سپاسگزارم از حضورت. متشکرم. وقتتون بخیر. مواظب خودتونم باشید. متشکرم. ممنونم. روزتون بخیر. خب بینندگان گرامی، گفتگوی من رو با آقای آیدین اخوان دیدین در مورد مسائل ترکیه. امیدوار هستیم که بیشتر و بیشتر با این جوانانی که ناگزیر بیرون از ایران و در سرزمینی دیگر به عنوان پناهنده زندگی میکنن، در زمینه‌های متفاوتی که با اون آگاه هستن و آشنا هستن گفتگو بکنیم و شما رو در جریان اون چه در زمینه زندگی نه تنها پناهندگان ایرانی، در مورد مسائلی که در ترکیه میگذرد و اینها شاهدش هستن، بیشتر شما رو قرار بدیم. به سوریه نپرداختیم، در خبرها خواهید دید، ولی فراموش نکنیم که وزارت خارجه ایران گفتد حکومت سوریه نیازی به جنگجو و سلاح ایران ندارد. آری، ممکن است که این درست باشد، ولی از اول برنامه‌ای که سوریه پیش رفت، ایران بیشترین کمک‌ها را در زمینه سلاح و مالی و در زمانی که نیاز داشت از نظر جنگجو یا فرماندهان سپاهی که به اونجا رفتن، فراموش نکنیم و همراهی کردن با دولت سوریه و حتی کشته شدن در مسائل بین اونها رو شاهد بوده. روزگار همگی خوش، و امید روزهای بهتر، و امید آزادی برای سرزمینمون، و امید بهروزی مردم ایران در هر کجای جهان که زندگی میکنن.